نہایتی افسوسناک واقعہ چہ یک برے شمارا پدا سرپد کنیں کہ بلوچ بزرگ راہشون و نیشنل پارٹی پیسریگیں بنجاہی صدر ڈاکٹر عبدالحئی بلوچ ٹریفک ویلے ءَ بیران بوتگ۔ ڈاکٹر عبدالحئی بلوچ بہاولپور ءَ ٹریفک ویل ءَ ٹپی بوتگ۔ آ اسپتال ءَ سر کنگ بوتگ، بلے ٹپیانی درد نہ سگتگ و آ بیران بوتگ۔ ڈاکٹر عبدالحئی بلوچ بلوچستان نیشنل موومنٹ و نیشنل پارٹی ءِ مرکزی صدر ہم بوتگ۔ اے وہد ءَ ڈاکٹر صاحب این ڈی پی ءِ یک بہرے صدر بوتگ۔ ڈاکٹر عبدالحئی بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ اولی چیئرمین ہم بوتگ و بلوچستان ءِ سیاسی راہشوناں ڈاکٹر عبدالحئی ءِ بیرانی ءَ دلپدردی ءِ درشان کتگ و گوشتگ کہ بلوچستان یک جوانیں سیاسی راہشونے ءَ چہ زبہر بوتگ۔ اے درگت ءَ مئے گوما لائن ءِ سرا بلوچ راہشون احمد اقبال بلوچ ہمراہداری کنگ ءَ۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام، وشنام بات۔ جی واجہ، مروچی بلوچستان یک دگہ سیاسی اور باز مزنیں شریں لیڈرے ءَ چہ زبہر بوتگ، اے بابت ءَ شما چے گوشے؟ ترا منی آواز آئیگی، توار آئیگی؟ جی، جی، بالکل۔ یقیناً مرچی باز دل پدردی ءِ گپے، ڈاکٹر حئی صاحب یک باز جوانیں بلوچ راہشونے ہستا اور یک مدت ءَ چہ آ سیاسی پڑے توکا بلوچ جدوجہد، بلوچستان ءِ مسائل، بلوچانی مسائل، آئی ءِ سرا ہمیشہ ایشی ءَ وتی رول پلے کتا۔ جی۔ ہر پلیٹ فارم ءِ سرا آئی ءِ نظریہ جو ہستیں یا بلوچستان ءِ مخلوق، بلوچستان ءِ سائل اور وسائل، بلوچستان ءِ معاملات، آئی ءَ ہمیشہ ای سر گپ و تران کتا۔ اور ڈاکٹر حئی صاحب ءَ چہ منی باز ملاقات ہستاں۔ ما وقت ءَ شما ڈاکٹر صاحب ءَ گوں نشتگاں، گوں گپ ءُ حالے ما کتا تو ہمیشہ دیستا کہ آ یک باز نفیسیں اور یک دانشمندانہ ہمیشہ آئی ءَ آرگیومنٹ کتا۔ اور بلوچ ءِ بابت ءَ آئی ءِ کرا جو معلومداری است تا یا آئی ءِ کرا معلومات است تا، آ باز شریں معلومات اتاں اور باز لاجیکل، انگریزی ءَ لاجیکل جو ہستیں، آئی آ پوائنٹانی سرا آئی ہمیشہ بحث کتا، ڈیبیٹ کتا۔ جی۔ تو ڈاکٹر صاحب ءِ روگ ءَ چہ یقیناً بلوچ سیاست ءِ توکا یک مزنیں جو ہستیں خلائے پیدا بوتا، آئی ءِ جدوجہد سک باز ءَ۔ اور مئی معلومات ءِ مطابق انی بھی ہمیشہ کہ یعنی جلسہ اور سیاسی چیزانی واسطہ جو ہستیں، بہاولپور ءَ راہ روگ ءِ توکا جو ہستیں، ہمارا چہ جدا بوت، آئی ءَ وفات کو۔ باقی آئی ءِ اگر بلوچستان ءِ تاریخ ءِ تا ڈاکٹر صاحب ءِ ما کردار ءَ ما بچاریں، جی۔ تو ہمے ظاہر بی کہ ڈاکٹر صاحب جو ہستیں، ہر موقع ءِ سرا بلوچستان ءِ گپے بوگ ءَ، کجا بھی پلیٹ فارم بہ بی، ڈاکٹر صاحب جو ہستیں، آئی ءِ فوکس، آئی ءِ گپ یکے بوتگاں۔ جی۔ ما کدی بھی نہ دیستا کہ ڈاکٹر صاحب جو ہستیں، وتی کجا نیمگا وتی یکدم ذاتی معاملات ءِ وجہ چہ جو ہستیں نا، وتی نظریہ ءَ چہ کموکے مارا جو ہستیں جدا گندگا کدی بھی مارا نہ اتکا۔ ہما نظریہ آئی ءِ اولی روچ ءَ ہستا اور ہما نظریہ ءِ گونا آ تا دنیا تا ہستا، ہما وتی نظریہ ءِ گونا ہستا۔ تو جی۔ یقیناً بلوچستان ءِ واسطہ جو ہستیں یک مزنیں سیاسی راہشون ءَ چہ جو ہستیں نا مرچی ما زبہر ایں۔ جی۔ بالکل، بالکل۔ باز باز منتوار احمد اقبال بلوچ، ویژنری گروپ ءِ سی ای او، مئے گوما گپ و تران کنگ ءَ بوتہ، راجی راہشون مئے گوما گپ و تران کنگ ءَ بوتہ اور مارا سرپد کنگ ءَ بوتہ کہ بلوچستان چوشیں یک لیڈر ءَ چہ محروم بوتہ، آئی ءِ چے رندا مئے دیما اثرات باں۔ ادا حالا دیما بریں۔